فقط إذا أمكن، يعني كونك متواجدة الآن في القطيف، إذا أمكن أن تضعينا وتضعي المشاهدين بأجواء هذه المنطقة في ظل هذا الاجتياح، تفضلي. السلام عليكم. وعليكم السلام. كيف الحال؟ الحمد لله، نحن لسنا بخير. ليش ما انتم بخير؟ يعني لما يجري يا سيدة أم محمد، لما يجري في منطقة القطيف حيث توجدين، وأيضا في منطقة أو بلدة العوامية هناك حصار وهناك اجتياح. لا. نعم. احنا بخير والحمد لله في ظل آل سعود، مبسوطين ومرتاحين. أنا شيعية بس احنا بخير. اللي كذب عليك، هذا اللي يجيب لك الأخبار كذاب. احنا في القطيف مبسوطين ومرتاحين. وهذول الإرهابيين الشيعة بعضهم كلاب. نعم سيدة أم محمد، يعني أنت تشاهدين الآن مباشرة، أليس كذلك؟ سيدة أم محمد، سيدة أم محمد، ألا تسمعينني؟ لا، تجي قنبلة تطيرت من فوق لتحت. نعم. نعم، فقط يعني إذا أمكن أن تسمعينا من سماعة الهاتف وإخفاض صوت التلفاز ليكون الصوت واضح بشكل، يعني يكون الصوت واضح أكثر. لا أنا أسمعك. نعم سيدة، عند التلفزيون على هالكذب اللي على غير فاضي، أنت كذابة. نعم سيدة أم محمد، سيدة أم محمد، هل أنت سيدة أم محمد، سيدة أم محمد، الحكومة ما قصرت، الحكومة تبغى تسوي، تمدن أهل القطيف وتسوي لهم حدائق وتسوي لهم مجمعات، بس الظاهر بعضهم ما هو بكفو مثلك وشروات. أم محمد، أم محمد، هل أنت متأكدة أنك من القطيف؟ لأنه يعني لهجتك ليست قطيفية. سيدة أم محمد، هل أنت متأكدة أنك من القطيف؟ أنا من القطيف ومن لا، يعني لهجتك قريبة إلى اللهجة النجدية بشكل كبير يا سيدة أم محمد، هل أنت متأكدة أنك من القطيف؟ أنا من الدمام، بس أنت كذابة واللي معاك كذاب واللي تقابلينهم كذابين. يعني بعيدا عن الألفاظ النابية يا سيدة أم محمد، يعني يبدو أنك لا تتابعين ولا تشاهدين ما نعرض من مشاهد.